بسم الله بيه تعتكلت مدي يعدراون رشان اندل مامدي بنعمة واشكر دم ولا حمدي وارداو كاسنساني كلامنا مدي ودمعنا وبحرس كل الرامدي بعبارة ومركب وانا للمدي تنايل المتون اسكمل لمدي ساك لا ليلكم ساك مدمدي بسم الله بيه مرح لك الدسو يا مصطفى زنا يا زاني دقسو وكدار انكوان بيهون حد بالا درسو بيعقزن جيتا انا الكرم مسال كمسو بفضلو ودني فايدون بملسو تتكين كلامي نسكيل ملسو الحمد لله نقلت هيدرسو نكسناو كمتا يلم مياقسا እንዳረገኝ አርጎ ቀልቤን በዋሪዲ ተቆጥሮ ማልከው የሱማ ገለታ ለሙሐመድ ኡመት ያደረገን ጌታን እንደቀሰመልን ከፍ ያለውን ፈንታ አሁንስ ገረሙ ከኛ መይተገታ መርሑና ጣፍቶልን እንዳለ ስጦታ ደግሞ እንዳለበሰን የመሐባን ኩታ ደሞ እንደተወጀን በሸውቅ ኮፊታን በፈድሉ እንዲናየው ያለበትን ቦታ ሶላትና ሰላም ይጉረፉ ጧት ማታ በአሕመድ በኛ አይነታ ባዘሉ ዲ